بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ رب العزت ءَ انسان و جن بنائینتگاں عزیزاں وتی عبادت واسطہ، توحید واسطہ، کہ صرف ہمائی ءِ عبادت، اللہ رب العزت ءِ عبادت بکنے و دگہ کسی عبادت مکنے۔ گڑا اے چیز فضیلت چی عزیزاں؟ رسول صلی اللہ علیہ وسلم معاذ بن جبل گوما یا روچی سواری سرا بیتا، جست کتگی، یا معاذ، اتدری ما حق اللہ علی العباد وما حق العباد علی اللہ؟ اے معاذ، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، تو زانے کہ اللہ رب العزت حق بندین سرا چیئے و بندیانی حق اللہ رب العزت سرا چیئے؟ معاذ بن جبل فرمائتا، اللہ ورسولہ اعلم، اللہ و اللہ رسول شتر زانا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، حق اللہ علی العباد ان یعبدوہ ولا یشرکوا بہ شیئا۔ اللہ رب العزت حق ہمشی عزیزاں بندین سرا کہ اللہ رب العزت عبادت بکنا و آئی گوما کس ہور مکنا و شرک مکنا، کس اللہ رب العزت گوما شریدار مکنا۔ وحق العباد علی اللہ، و بندیانی حق اللہ رب العزت سرا ایں و انچی حقی اللہ رب العزت وا وتی سرا کتا۔ چونکہ اللہ رب العزت سرا کس چیز و کس مردم و کس دنیا توکا چشیں طاقتے نیست کہ اللہ رب العزت سرا چیزی فرض بکنتے۔ بندیانی حق اللہ رب العزت سرا ہمشی کہ اللہ رب العزت وتی سرا اے حق واک کتا، الا یعذب من لا یشرک بہ شیئا، کہ کس عذاب مدنتے اگاں اللہ رب العزت گوما شرک نہ کننتے۔ اے گڑا توحید فضیلتیں۔ اگر تو وتی سجے عبادت اللہ رب العزت واسطہ کتا، گڑا ترا عذابا داخل نبے، جہنما داخل نبے و تئی نصیب جنت بیتیں۔ و ما دنیایا جنت واسطہ کارائیں۔